على block diagram and inverse convolution. So نفرض انه عندنا هاي first order difference equation yn equal a yn minus 1 plus xn. هسه بدنا نطلع z، فناخذ الزي ترانسفورم لبوث سايدز، بيطلع عندنا زي واي زي هون equal to a. طبعا عندنا الديلي minus 1 سو بنحط z minus 1 y z. هون عندنا delay 0 so z to the 0 is 1 so we have x z فقط. هسه بناخذ هاي للأذر سايد، فبصفي عندنا ونطرحها من الطرفين فيطلع عندنا واي زي هيك، بعدين 1 minus a z minus 1، وعندنا هون x z. هسه ايش بدنا نسوي؟ بدنا نطلع واي زي اوفر اكس زي اللي هي ات زي تساوي 1 اوفر 1 minus a z minus 1. لنفرض انه اكس زي تساوي اكس ان تساوي دلتا ان زي هيك فقط لا غير. لو نرسمها تطلع زي هيك، هاي دلتا ان وعندنا هون واحد والماجنتيود هون واحد، هاي ان هاي اكس ان. إذا أخذنا اكس زي تساوي طبعا واحد لأنه الديلي يعني زي تو ذا زيرو وتساوي واحد لأنها امبولس، فدائما ترانسفورم واحد إلى. اوكي، فهسه شو بنعمل؟ بدنا نشوف واي زي تساوي ات زي طبعا ضرب اكس زي. الترانسفير فانكشن y z تساوي 1 over 1 minus a z minus 1 ضرب 1 لأنه x z تساوي 1. هسه إذا بدنا yn بدنا نطلع الانفرس أو نقسم. أوكي، أول شيء بدنا نقسم هاي وبعدين ناخذ الانفرس، يعني نقسم وناخذ الانفرس. اوكي، فشو راح يصير عندنا؟ فبنروح نقسم 1 على 1 minus az والواحد هون. هسه بالقسمة 1 على 1 فيها 1، نضرب 1 بعدين ماينس 1 ضرب ماينس اي زي ماينس اي زي. هسه فليب ذا ساينز، هاي يصير بلس وهاي يصير ماينس، فبصفي عندنا اي زي. هسه قسم اي زي على 1 فبطلع الجواب بلس اي زي. هسه اضرب
فبطلع عندنا AZ وبعدين minus A square Z square. هسه change sign، هاي بلس هاي ماينس هاي بلس، فبصفي عندنا بلس A square Z square. هسه قسم، فبصفي عندنا هون بلس A squared Z squared. هسه اضرب، فبصفي عندنا A squared Z squared، لأن ضربنا A squared Z squared بواحد، بعدين بصفي عندنا plus or minus A cubed Z cubed. هسه اطرح أو flip signs واجمع، بطلع عندنا هون هاي minus هاي plus، فبصفي 0 plus A cubed Z cubed. هسه نطلع لفوق ونحط هاي نقسم، فإذا قسمنا على واحد بيطلع الجواب A cubed Z cubed. هسه إذا استمرينا بهاي الحالة راح تطلع سلسلة، يعني واي زي راح تصفي زي هيك 1 plus A squared ups Z. تلاحظوا هون إذا أخذنا الانفرس فبطلع عندنا أول ترم xn، الثاني هون بتلاحظ A xn minus 1 لأن الديلي عندنا هون minus 1 من لحظة هذا يكون minus 1 بوزيتيف ولا نيجاتيف؟ جوز احنا غلطنا هون، هاي لازم تكون نيجاتيف وهاي لازم تكون نيجاتيف وهاي لازم تكون نيجاتيف، كلهم نيجاتيف. اوكي، لأنه بالأصل هاي نيجاتيف. اوكي، هون عندنا نيجاتيف وهون نيجاتيف وهون نيجاتيف. اوكي، فهنشوف الأصل هاي يبقى هي نيجاتيف بالأصل هون. هي نيجاتيف بالأصل. اوكي، ف هذول نيجاتيف، فبالصفي عندنا اكس هاي ان ماينس 1 لأن الديلي ماينس 1 هون، وهاي ماينس 2 a سكوير n ماينس 2 and so on سلسلة. اوكي، هسه هاي واي ان طلعناها هون. هسه بنروح نشوف الكونفولوشن، يعني الإشارة زي هيك لازم يطلع الإجابات زي بعض، لأنه convolution in a frequency domain يساوي multiplication in Z domain. اوكي، فهسه بنروح نحط المعادلة ونشوف، احنا قاعدين نحل بالمعادلة يعني what's yn. فهون عندنا yn كانت زي هيك equal to az yn minus 1 plus xn.
طبعا احنا خلينا اكس ان تساوي امبولس اللي هي زي هيك كانت ان وهنا زيرو وهنا واحد وهنا ماينس واحد وواحد كل الأماكن الأخرى طبعا زيروز. هاي اكس ان. هسه بدنا نحل هاي بالكونفولوشن at n equal 0 هيطلع لنا y0 تساوي a y minus 1 plus x 0. هسه x 0 من هون هي واحد، اوكي لأنها امبولس، فبصفي الجواب عندنا الباقيات كلهم زيروز، هون بصفي واحد. هسه n equal 1 y1 تساوي a y0 plus x1. فالجواب بصفي بنجيب ال هاي بنعوضها هون، فبصفي الجواب انه a ضرب 1 لأن عوضنا محل y0 equal 1 والx 1 طبعا هي 0 لأنه بكل مكان آخر هي 0 هون هون هون، فبنضل نحط محلها zeros 0 فتساوي a. اوكي هسه y2 تساوي y1 طبعا عندنا ال a هون plus x2 واللي هي 0، فبنجيب القيمة هاي وبنحطها هون، فبصفي عندنا a square plus a 0 وتساوي a square. هسه y3 نفس الاشي، بدنا نجيب ال a squared هون y2 ونحطها لأنه y3 ناقص 1 هي y2، فبصفي a squared ضرب a plus 0 لأنه x بكل مكان equal 0، فبصفي عندنا a cubed. النتيجة إذا استمرينا بصفي y n تساوي إذا حطيناها بسيكونس تساوي واحد a squared، واحد a squared a cubed plus بتظل كما هي زي هيك سيكونس. هسا شو راح يصفي عندنا إذا عملناها x، فبصفي عندنا yn تساوي واحد plus a x n minus 1 لأن الإندكس هون minus 1 minus 2 and so on plus a squared x n minus 2 وهكذا.
تستمر. وهذا جواب. فإذا أنت بتطلع هذول الاثنين اللي فوق هم بيطلعوا زي بعض، يعني هذا الجواب اللي هون. اوكي، للانفرس اللي هون. هسه هاي انه برهنا هون انه convolution in domain يساوي multiplication in z domain. اوكي، اثنين زي بعض، زي خصائص لابلاس ترانسفورم. طبعا هاي الواي ان ممكن اللي عبرناها بهاي هيك زي واحد زي فاصلة a squared a squared، وتكمل ممكن نعبرها كسيكونس انه هي sum of زي هاي هون sum of يعني yn ممكن تساوي the sum of زي geometric sequence from k equals 0 to n a to the n. to k, a to the k. بس لو عملنا لها expansion at k equals 0 is 1 plus at k equal 1 a plus at a equal k equal 2 a square وهكذا. شكرا.